معليش. الله يعطيك ما تتمنى. خالد ولد. تفضلي يا ماما، تفضلي يا ماما. عايش ال pollueur كيف ماه واش صرالو ال pollueur؟ ال pollueur ماما غرق جهة الموتر، هبط تحت الماء، بقات غير تبان la pointe شويه، la pointe هذيك برك. هذا هو شافت عيني. بعديك ادتني الموجه، انا داني البحر ماما. هذا هو شافت عيني كي غرق في ال pollueur. ال pollueur la marine البارح قال لك لقيناه ماهوش غرق، واصلا ال pollueur ما يغرقش. والواحد كي هو يموت شفت عيني انا درك. Attends. نزيد نكمل. حاجة من استنى. عندي. نكمل، attends، استنى نكمل. شفتي انت، اي واحد يعرف البحر واي واحد بحار، كي واحد كي يموت في البحر ما يشخرش، d'accord؟ كنتش يشكر انا. انت قلتي حارس القالمي منا وتاع les انت، انا قلتي لي القالمي و les Allemands. اختي قلتي لها شمسو، لغة بيت أنا شمسو، بوساحه. شكون قلتي أنا؟ لها، قلتي لها شمسو شكون تاع بنت شمسو؟ الحجار، وانا قلتي لي قلت لها تاع les شمسو تاع Allemands. الحجارة ماما. انت قلت لها فاهم تاع les روحك. Allemands، تاع les Allemands سيدي حرب وتاع قالمة، هادو هما اللي قلتها ماما. هادو هما ماتوا، هادو هما ثلاثة ماتوا من نعتيهم انت. ما قلتلكش، قلت لك كاين تاع les Allemands اللي رحت له تاع قالمة، هادو هما اللي رحت لهم برك، هادو هما اللي شفتهم ماتوا ماما برك. ما كانش واحد شفته. قداه واحد. واحد مات؟ قداه واحد مات؟ زوز برك. قداه واحد حكموه في تونس؟ ما شفتش شكون تونس هادي، شكون اللي قالها لك تاع تونس يا ماما دي؟ انت اللي قلتيها لي كي قلت ما قلتش تاع تونس، شكون اللي قالها لك؟ انت اللي اعطيني فيديو قلتيها ماما. لي. اعطيني لا. فوتو. ما قلتيها لي. فيديو ماما. قلتيها لي في ال privé. ما قلتلهاش، اعطيني قلت دليل. لي كيف قلت لك البقاء انا في قلت لي ال privé أنا. البقاء، قلت لي البقاء للاقوى. شكون اللي شفتي قالها لك؟ شو اشتي درك نحلف لك على المصحف او المصحف او المصحف او المصحف، والله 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 ما قلت هذه. اذا عندك فيديو ولا vocal جيبي لي دليل بلي اني قلتها، وتا تونس هذه ما كانش منها، فهمتي يا ماما ولا لا؟ وش بيك تخلعتي كي قلت لك تا تونس؟ درك ما تخلعتش، ما نتخلع ماما، ما تخلعتش. قد نحلف لك على المصحف انا، هذا دليل تاع ربي، كلام تاع ربي، قد نحلف لك عليه، لخاطر من قبل انت قد تقولي لي تونس تونس تونس، قلت لك ما شفتها ما ريتها، فهمتي يا ماما ولا لا؟ هذا ما كان. بصح احنا درك قاعدين نعيطوا بالتليفون، نعيطوا بالتليفون يهزوا علينا توانسه. الله اعلم ماما، ما ديك الله اعلم، بالك كيما نقولوا احنا قادر يكونوا خرجوا على تونس، ما ندريش انا ماما. انا شفت عيني قلت لك ماما، لازم نزيد لك حاجة من عندي انه نكذب؟ كي اذا نكذب عليكم كذبت على ربي سبحانه. اي واش يا ماما، ورمضان ماما على والمصحف الابواب ماما. ثاني، وكيحلف على المصحف بينه وبين مولاه درك. فهمتي يا ماما ولا لا؟ ماما. يعني ماما في العزيز. يعني سامحني سامح، يعني في أمين. حسب عقليتك انت درك احنا نمنوك ونقولوا لك هيا كتر خيرك هدرتي معنا وحلفتي على المصحف وهي في الامان وتسمى والدراري راحوا وكاك. ما تدريش، انا قلت لك قادر يبينهم على خير. انا واش هضرت لك واش شفت عيني يا ماما، ما زدت عليك ما نقصت. ما هذا قادر ما كان يا يبانوا ماما. قادر يبانوا دراري. قادر يبان وقادر ربي يبينها، ما يما يبينها. قدا خلصتي، قدا خلصتي، يحضروا قدا لك. خلصتي. واش هضرت انا ما تدريش يا ماما كيفاه ماما. انت ديري. قلتي لي انت كي قلت لك خالد، قلت لك يا خالد كيفاه منعتي، قلت لك طلعت الكوبتير، قلت لي لا بعتوا لي la bouée هاك يا اخي. كيفاه؟ ما فهمتش، عاودي هضره، ما سمعتش يا ماما. انت كي قلت لك كيفاه منعتي، يعني la position تاع كيفاه منعتي، قلت لي بعتوا لي la bouée هكا، c'est ça؟ Oui، la bouée l'orange هذيك، la بابور بعتها لك. ودركا واش قلتي؟ قلتي طلعتني الفلو، طلعتي الكوبتير درك ولا لا؟ لا، قال لك قلتي وقتها ما بدي الكوبتير أنا. قلتي حكمت في الحبل وطلعت. في الحبل، هما اللي طلعوني la bouée هذيك والبابور. مربوطة فيها الحبل يا ماما، هما اللي طلعوني بها، طلعوني بها الفوق جبدوني. معليش معليش، حاتشي normal. كي عدت عليكم الفلوك، عدت عليكم فلوكه ولا ما عدتش؟ ما عدتش علينا فلوكه ماما، خلاص فلوكه دي اللي قلتي لي درناها. كنت في الفيديو الاول قلتي عدت عليا فلوك، عدت علينا ما فلوك. عدتش عليك انا فلوكه. كي احنا سمع كي كنا قاعدين في الليل سمع الشوفير سمع صوت موتور عدى علينا، احنا ما شفناش فلوكه، هضرنا. يعني في رايك انت، اسمح، يعني في رايك انت 19 سنة في عمرك تغيبها للشوفير؟ ما نغيبها لحتى واحد يا ماما، مش نحب نغيبها لحتى واحد، انا هضرت وشفت عيني. لا سامحني، جاوبني على قد سؤالي. انت في عمرك 19 سنة ممكن تروح دير رحلات وتعوم. les commentaires واحد ما يحيهم. انت في عمرك 19 سنة ممكن تروح تعوم غير في الشط برك، دير رحلات هذيك تاع الكارتيات، تغيبها الانسان حياته كاملة هو قاعد يخدم في البحر رايح جاي من عنابه للطليان رايح جاي، تغيبها له وانت انت يعني عندي سؤال ليك ماما. في الفيلم ماما. كامل ما هدرتيش على normalement ال guide هو اللي يعمل العمليات هذه، كيف عملتها انت في بلاصتو؟ يوش حندير ماما. ماما؟ ما انا شو انا ماما. انا قدرني ربي على الحوايج هذوما درتها، ما انا يما ونعبالي بال guide انا هذا واش درت انا. تما أنا ال guide رقد. واش قدرني ربي درت تما ماما أنا. ال guide رقد. لاحق ربي متأمل. واش قدرني ربي يما درت انا، فهمتي؟ واش قديت ربي عطاني القوة درت، هذا ما كان ماما. ما عن بالي ماما بلا شنو هو جيب ما احساسك والو. وين راح ولدك يما؟ صدقني يا إحساسك احمد، وين راح شوف ولدك؟ شوف صدقني والله العظيم خايفة ومخلوعة ومشلوشة، بصح عندي إحساس في قلبي ولدي مازال حي. ان شاء الله يا ربي يكونوا حي يا يا ماما، ان شاء الله. ربي. انا راني أيوة. حاس، انا حاس في قلبي حتى انا مازال حي يا ماما، ما ديريش يا ماما. قادر يخرج يا ماما ويحكي لكم الحكاية كيما هضرت بعد. أنا ممكن. أنت وال 13 ولا 14 اللي في الفلوكة كاملة وليداتي. هي أنا باينة ماما، دي امنا واحدة. برافو عليك يا ماما، هضرتي هضره كيما ماما يا برافو عليك. بعد كيما كلكم يما. وليداتي. احنا هي وش باينة هي؟ ماما. احنا وش هي؟ كيما انا محروقة، شفتي انا يا اخي انتم في 13، انا نمثل 12 امراة. هي باينة ماما دي يا ماما. اه هي باينة ماما بصح دي. بصح واش نقول لك يا وليدي، واش راح نقول لك انا؟ انت الحمد لله يا ربي كي منعت كلمة كلمة حلوة من عندك، محتاجين كلمة حلوة من عندك. والله واش نقول ولدي، اي الحريقه اسلام ولدي هي اللي على قاعدة بالي يا تهدر. ميم. يعني عن هو بالي بعد يما حس نحس بيه. بيك حتى أنا يما والكبده هي اللي انا ولدي نعرفو راجل. هي باينة ماما، باينة خلاه راجل هذه. ولدي ولد بحر و la preuve، او عنده les vidéos في الفلايك يدور بيهم في البحر، يقاري فلوكه يروح يدور large ويرجع يركب في الفلوكه عادي normal، ما تحركوا حتى. انا ولدي عوام، وولدي فحل، وولدي résisté، يقعد شهر كامل ما ياكلش ما يجوعش. يما محتاجين منك تفاؤل، ومحتاجين منك كلمة حلوة وتفاؤل. وراس ولدي العزيز، تفاؤل. وراسك انت يا اسلام ولدي والله، وحتى هو وليدي وصغير وش هي لازم نهدر. انا ولدي كون جا هو في بلاصتو نهدر معاه اكثر منك. برافو عليك ماما، برافو عليك. راح نسالك سؤال خالد، دخلتي للسبيطار؟ تفضلي يا ماما. دخلتي للسبيطار؟ دخلت للسبيطار. قدا قعدتي في السبيطار؟ يومين قعدت في السبيطار ماما. وش اسمه السبيطار؟ ما عم باليش، ما قالوليش اسمه سبيطار، ما نعرفوش. عندك ordonnance تاع دواء تاع سبيطار؟ عندي يا. نعت لي نشوف l'adresse تاع السبيطار. غير دقيقة شنو نصبر كي يجيب. دقيقة بركة يما. روح روح ماما، محتاجين منك تفاؤل وكلمة حلوة يا منتي. وراس وليدي، وراس وليدي، نقول لك يا اسلام ولدي والله شفتي من le 15 لا كلينا لا شربنا لا. على بالي يا يما، على بالي، وحس بيك يا ميمتي، حس بيك. يعني كنت قبيلة هبطوا دموعي يا يما، اقسم بالله. والله ما انا قاعدين نبكي وحاكمين في ربي، وعندنا ثقة في ربي، وعندنا ثقة في الدولة. انا عندنا ثقة. انا سؤال ليك، ولدك شافوه غرق؟ ما شافوهش. الحمد لله. ولدك شافوه؟ الحمد لله. ماما. ولدك ما شافوه. ماما. ما لقيتهمش ماما، بعديك كي نبعثهم لك في ال privé، نصورهم لك نبعثهم دير لها abonner، دير لها abonner. لا ابعث، شوف من بعد فرك، قول لصحيبك يفرك تاليهم ينعتهم للناس الكل باه تبرد الناس الكل. هي باينة دوك يفرك. اذكر كلش درك. انا حطيتهم في بلاصة نسيت ماما. دوك احنا وش عندنا اسلام؟ احنا درك وش عندنا؟ عندنا كعبه تاع رمان وحابين نحلوها كاملة. نفرقعوها. فرقعوها كاملة. دركا كيما انا لحد الان مش لي مأمنه باللي القلمي مات وباللي الاخرى مات، مش لي مأمنه. معليش اما من حقك، ولكن نحبوك تتفائلي. انا ماذا بيا تتفائلي. ولدك ما شافوش ميت. والله ما تفائل. مش واحد شاف ولدك ميت. وكما كاين بابور نقض السيد هذا، ممكن كاين بابور واحد اخر نقض ولدك في تونس. مش غير ولدي، يعني قلت لك باذن الله ينقذ وليداتنا كل. بربي ان شاء الله ما كانش واحد باذن الله، باذن الله اللي بقاو اللي ما ذكرهمش خونا باذن الله ممكن نروح في بابور في تونس، ممكن نتفائلوا كامل خير في ال live هذا. ان شاء الله، ان شاء الله. اعطيني، شوف، اعطيني l'ordonnance. ما لقيتهمش ماما، ما لقيتهمش بعديك نصورهم. توعدنا تبعثهم لها. نحطهم في ال compte هذا، من بعد ال compte هذا اللي فيه نحطهم، نصورهم، نحطهم نبوستيهم بعد. اسلام ولدي، اسلام ولدي، سقسيه، نسقسيه شوي، خليني نبرد قلبي الله يحفظك. اسمع اول، اسمع، خليها تبرد قلبها. برد قلبها خويا، مرحبا خويا، مرحبا. اسلام ولدي، دركا انت تنحي درستك، وجعتك درستك تروح تنحاها اليوم. Automatiquement تعود فيها abcès يا اخي، وجهك يتنفخ. يحكمك السطر. اصبر يا جاتني l'adresse تاع ماما، جاني السبيطار دقيقة. هم يجيبوها يما السبيطار. جيب ورقة يا عمي، ورقة. يما عرفتوا l'hôpital، hôpital clinique. وش من سبيطار؟ برشلونة ولا اليكانت ولا وش ولا مدريد؟ برشلونة. في الكوزينة. يما. يما. Oui. فرانسيسكو كي حط هذيك كتب لي hôpital Clínic de Barcelona، وانا hôpital Clínic de Barcelona نعرف. نعرفوا، حتى ناني كنا نعرف. تما hôpital Clínic تاع برشلونه، قال على الطفل هذا بلي في hôpital Clínic de Barcelone. لا علينا، معليش، امنا اي بالله. واحد يكتب، voilà. امنا بالله ورسوله. قلت لك يا اسلام ولدي، كي تنحي درسك automatiquement راح تيجي تنفخ وجهك وراح دير لك abcès ويتنفخ عينك وكل. كيفاه الانسان هذا قعد 6 ايام وهو في البحر، خرج ياكل في casse-croûte tacos ووجهه منفوخ ومشط شعره بالكيراتين؟ دخلها لي في راسي، انا ما نرقدش 3 سوايع وجهي يتنفخ وعيني يوليو cernés. كيف انا شعري بالكيراتين؟ اه. كيف شعري بالكيراتين؟ دوشت، شيحت شعري، كيف تقولي شعري وين شيحتي؟ بالكيراتين؟ وين شيحتي؟ عندك سشوار في السبيطار؟ شيحته في الدار، شيحته بان، شيحته عند الحفافه يما، غسلت راسي شيحته يا ماما. فدي شيء بالكيراتين هذه كيف يعجبها؟ يا ربي انا مريض في مخي، 6 ايام disparu نروح ندير شعري ال kératine، impossible هذه في مخي. شكون العبد اللي يديرها؟ مش عبد هذا. ماما. انت الانسان حتى كي ال choc، انت سامحني، انت حتى معليش، انا فيا كيما نقولوا انا مؤمن ونقول لا اله الا الله محمد رسول الله، ومنعت من الموت، وخاوتي ماليهم محروقين عليهم، ça dépend savoir المصير تاعهم كيف ما انت دمعه ما طيحتها على خاوتك ماكش. شنو قال لك يا ماما دمعه ما طيحتها؟ شنو قال لك؟ نجاوبها. انا مشني قد نرقد يا ماما، انا في الليله ولد خالتي مشني قد نرقد في الليله. يما نهضر لقطة برك يا يما، هو كي يكون راقد انا نبقى نايم نسهر 6 الصباح، والله يما يهاتري واش كان يدير في البحر، والله يا يما. ومشني قد نرقد يا ماما. حبس دقيقه، شتي والله يا يما، شتي في الليل نسمعوا ساعة ساعة يبكي يا يما في الليل، والله. والله ماني قد نرقد يا يما قد. وينك درك انت؟ درك وينك، في برشلونة ولا في فرنسا؟ ماما. احنا في الجزائر كي يموت لنا الميت، بعد الجنازة نروحوا نديروا الغداء والعشاء، نعم ام لا؟ Oui, bien sûr. اهل الميت ياكلوا من الغداء والعشاء. حاجة معلوم. نعم، فهمتيني ماما ولا ما فهمتيني؟ فهمتك، bien sûr نفهمك، oui. هذا 6 ايام ما كلاش، ال corps تاعو ما جربتها انا، حتى انا période ما كليتش جربتها. شتي يما تعودي اي حد تاكلي الحاجة حلوه، بعد مالح، ومن بعد حاجة حلوه، ومن بعد ال corps تاعك ي demander الماكله. واش راح نقول لك يا اسلام ولدي، لكن عملتي مزية وليدي، الله يسترك، طلع لي خو الشوفير ويعلم بكلش، خو الشوفير وحاب يطلع. شكون خو الشوفير؟ وش اسمه؟ خو رامي، خو رامي. وش اسمه خو الشوفير؟ وش اسم التيك توك تاعو؟ عبالي. كيف تقولوا لنا وش اسمه التيك توك تاعو؟